ፍልፍል ቲቪ ሰላም ወሰናይ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ብምዃን መደባት ፍልፍል ቲቪ ተካታተሉ ክቡራትን ክቡራንን ከመይ ትኾና ንሎሙ እውን ከምቲ ልሙድ ዝተፈላለዩ መደባት ሒዝና መፂና ኣለና እቶም መደባት እንታይ ይመስሉ ሓቢርና ንከታተል ክቡራትን ክቡራንን ከምኡውን ደቀሪመይ ሳብስክራይብ በምህራም አባላት ቤተሰብ ፍልፍል ቲቪ ክትኮኑ ደጊመ ብትሕትና ይዕድም ባርናብቲ ዘሎ መደባት ከብለኩም ደጊመ ሰናይ ምክትታል زحقوس زينا شامبيون إيرترا 2025 ناي ترجان ناي وددرن موناليزا أرأيا مس جرماناويت غانتا كانيون نغلط عمد زصنا حوع الكونترات فريما موناليزا أرأيا نمساتو أنت كأتي تقردمتن إذا 22 عمد زحالف ورحي زملأت مس أوروباويت غانتا كتيما زلا بروفيشنال تقرداميت موناليزا أرأيا كلتا جزية شامبيون إيرترا خوينا تعويتا أب 2022 كم أون 2025 شامبيون كرونومتر إيرترا تشلاميت ميداليا أب شامبيون أفريقيا نيرترا وكلا أب شامبيون عالم زتساتفت أب زسعب ناي بروفيشنال هيوتاغا نعا أني إيرتران مقلول أهقراوي عواتات كتشبت تثبيتي قبرلا صبوق عدل موناليزا مسحداس غانتا كابزي بمقصالون صمدو قصالي يزلو دقريمي اوديدي بلصغنان ኢትዮጵያውያን ተጋሩን ከመይ ጌርና ንንፍሶም ባዓልና ኢና ንፈልጦ ሜረን ፍቁር እንዳ ፍቁር ዲፕሎማሲ አይተኸአልኩምን ናብዛ ሲዒባ ዘላ ቪዲዮ ከብለኩም ደጊ መሰናይ ምክትታል አቁል ይኹን አትጌጋ አብ ምርጋ ይኹን ሓደጋ አብ መድረኽ ዘሎ ጉዳይ ዝኾነ ተኾነ ወትሩ ሃገረይ ወትሩ ዘዓደይ وتروح هاجري يزبل أنا لا هزيو جرحوي وتروح هاجري أبراوان السغنين زكيرو متكين يساعدوا على يفحم سلون زنبر التاريخ زواحات يخون زحرقر 0-0 مننت بلا ويتحطو بزي والأول لبي بزي يوزتمتو كتصرا بيلون كبراتن كبرانن تخاتلتي سعود عرب اب ودب عسب إيرترا ببوزح بليونات زقمت وفي بمقبار اب قرن أفريقيا غزيف استراتيجيكاوي لوط إن ممصات تسرح كم زلا تغليصو أورح لكاتيت 2021 بريزيدنت إسياس أفورقي أب قلم حتتو كمزيلو نيرو هاجرات إزو زوباب سنكي قبو بوتأن زي ما حزن كودنا بزي ما خالني بتقاتاتالي قداي متتتاو عبيتي حيلتات نخون زلنا قبل تقيسو نيرو اتقباهلا نتصوريو بزعب هاجرن هاجراونتن بزي قبل علي استتقص أملاختا أب جزانا زول الشجرات اندفتحنا بزعبا نحبار زوباوي أملاختا أملكيتنا خنسرح دما نجو بوليتيكا وأقاوما نفسه وكف هاجرنا بعمق تردينا نبربحان ربح زوبانان كنوعلو قدنتي قبرو حنيتاي بعال قرما كمن بسها تنقايس ساقما حنيتاي أبا دهري فدحنا ودي حرس نبي حنيتاي ناغاي حنيتاي كوريعا عدي بعدا أدتم كأن عاخا وليدا بعالفار شمت خاسون أمبسا قتيل كاس قصيلون كبراتن كبرانن تخاتلتي فلفل تيفي منستري مكلخال سعود عرب كادل سلمان مثل علواي أمخاري بريزيدنت دونالد ترامب أب قداي ماكلاين مبرقان أفريقيا ما سعود بولوس تراخيبو أب اواناو قدايات كأي حبحرن قرن أفريقيان زدتيو إمارات نزوباك أي حبحري تربوش الله ختبل جبوتي كسيسا بريزيدنت جبوتي عمر قلي حبرات إمارات عرب نزوباك أي حبحري تبطبطو زلان أبزو زوبا زي مرقاق نمسفان اتسرح زلها هاجر مخوانا بمقلات كسيسو اتي بريزيدنت أمقلتيو إمارات عرب أب أفريقيا اتقبرو زلانا العلي 210 بليون دولار لمعاتو وفري بسم قطباوي وفري أب أفريقيا بفلايكا أب هاجرات قرن أفريقيان زوباك أي حبحرن وتهدراوي مسفحفح نمتقبار زتقالل حرقانيا أكايدا مخوانو زتقاس اتي بريزيدنت إمارات كاب تقبارات أخد قطب كم زقبايو زتنكخ أبقرب أوان كم ودباتن تيليكومنيكيشن زأمسلو وسنتي مسرت لمعاد زكاير زلو قطباوي شركنات كينيو قطباوي تلوان رؤلاونة هاجرات أفريقيا
أبحثو ملكت زئتو وتهدراو علاماتات ون اللو خبل زخصص بريزيدنت عمر قلة نتصر علامة إمارات بقطباوي مخنياتات وتهدراوي مربابات أب أفريقيا مسفح مخانيو زرد بريزيدنت جبوتي عمر قلة أسعبو حبرات إمارات عرب كرم حجي أبو ربات جبوتي وتهدراو معسكر نمهنات حتو أقريبا من باران جبوتي نحطا أخمزنة أغتن زتقاسو خوينو إمارات أبز حجي ساعات أقالو بقى ناب قرباب تهاجرات أقنعيهم هلاو بمتقاس نتصر علامة أغن وتهدراوي مرباب نمسفح مخانيو زقلت من جي نقفا بريس كتيلون كبران تغاتاتلتي نبزات سعب مدب كبلوكم قالات بورق قلم ورات هاجرات عبد قربلو حزب إرترا دليتو كيتحته نام مسلو زلو سلطان كيترغاغصلو اب حبرات هاجرات ونغزارسو اقداسي مرغص نبرم كم سوفيتن كالوت منغستاتن نمسل حزب إرترا دو لو مابز نبرلو اوان نايتو اوان تتعويتم زمصو حيلتات مناتاتهم استراتيجياو ربحاتات يغلغل يبزبل وغمتات ناي حزب إرترا مسل رغيصوم ناي حزب إرترا دليت كيتحته ناتاتهم علاماتات غلغل ابزي هاجرزي تمسرته نقسنه نإرترا كم هي بقريبهم نقدا حزب إرترا كحيدهم وين مسل حزب إرترا حيدهم نزي حجي انزاربلو زلنا ننوح عمتات زخده كوينات زمصو مخانوين حدا خافت مسرتاو طنقتات نايزي ግጭት ዝምዃኑ ክርስዕ ይግባን ኣብዚ ምናልባት ንታሪኽ ደጊመ ከረጋግጾ ዝደሊ ጉዳይና ረጊጾም መሰልና ጥሒሶም ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ከእትውና ዘገደዱ ሓይልታት ናይዚ ዝሓለፈ 10ታት ዓመታት ነዊሕ ኩናትን ክሳሩን ሓላፍነት ተሓተቲ ምዃኖም ከረጋግጽ ፈቱ ምኽንያቱ بتدغاغامي እዞም ዝሓለፉ ስርዓታት ናይ ኢትዮጵያ ኃይለ ስላሴን ደርግን ጥራይ ተባሂሉ ስለዝረብ ናይዚ ኩናት ዝጠንቅ ካብ ዝኾኑ ቀንዲ ሓይልታት እዞም ዝተቀስቆም ናይ ግዳም ሓይልታት ምዃኖም ክረጋገጽ ዝግብኦ ሓቂ ናይ ኃይለ ስላሴን ናይ ደርግን ስርዓት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፈጸሙ በደል እንተልዩ ብፍቃድን ብምትብባዕን ናይዞም ሓይልታት እዚኣቶም ምዃኖም ክርሳዕ ይግባን ግጭት ናይ ኤርትራን ኢትዮጵያን ኣመንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተፈጥረ ግጭት ዘይኮነ ናይ ህዝቢ ኤርትራ መሰል ንርእሰ ውሳኔ ኣብ ቅድሚ ፍትሕን ኣብ ቅድሚ ማሕበረሰብ ዓለምን ምዃኑን ክርሳዕ ይግባን ኣብዚ ዝሓለፈ 40 ዓመታት ን10 ዓመታት ህዝቢ ኤርትራ ብዘይ ድልየቱ ኣብ ፌደራላዊ ቀይዲ ተቋሪኑ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ቤት ማእሰርትን እናተጨፍጨፈ ኣብ መጋባያታትን ኣብ ጽርግያታትን እናወረደ ንዓለም ማሕበረሰብ ልኡኻቱ እናሰደደ ኣብየት ኣብ ዝበለሉ እዋን ዝሰምዖ ሓይሊ ስለዘይረኸበ ኣመወዳእቱ እውን እቲ ብሓይሊ ዝተገደደ ናይ ፌደራል ቀይዲ ብኣዋጅ ተበቲኹ ካልእ ኣማራጺ ስለዘይነበረ ብረታዊ ቃልሲ ከም ሓደን هاجرنا إرترا بوتهدراوي جننة تراي أي متأتن معريو أزير العل تنقاقة تعجستن بالحنز حتى بوليتيكا وطبابي تغايدو زي بوليتيكا وطباب نزبيتاوي بوليتيكانا زودنا نسينكسار أغراوي بوليتيكا بمسعر ني إرترا كان منغاقة حراقص منزعي زونا نيو وتهدراوي جننة تراي نبينو هاجر أي قبرك كانيو أبزاز حلفة سوسان حموشتن عمتات زتخايدة وتهدراون سرحيتن بوليتيكا وفلسفنان واناتاتو جغنا إساياس أفورك انكالوت أسماتهم تقيسنا زين ودوم جغان نيوم نقفا بريس كابزي قتيلون كبران تغاتاتلتي فلفل تي في كستحوي كيتغاغي قالس حزب إرترا ست زبله ناي عوت منقديا كمزا ملكت إيد تقلاساي ودو لبسو قالسي حزب إرترا خنبلن كلنا جن أكوب دمر مخته ناي مولو حفاش حزب إرترا مالتيو ناي رحقن ناي قربان حلفون هلون مالتيو كل مخته سلازخونه جلسوا تاريخ قالس حزب إرترا قنچلا بيلوم نابتي نصوم زبهغون زحسبون كأنفتو زدليون تمزز كبلوت عزب جلسوا دما أسمات كبابي أمن أسمات أزمارو من كال سمعتاتو من ملحق بمقبار أتعبابي أمكو تحفو تجنزب اتحققن كوم أيكونن تاريخ قالس حزب إرترا ست زبلتيا نصادما أكوب دمر حبراوي سنسلتاوي تاريخ قالس مخته حبراويو
مخته حزب إرترا كابتنتي كابورارات قبصاويان مسافنت تግራይን አትሒዙ ክሳብ ዝሕጂ እዋን ትኽዝበለ ካብ ወለዶን ኣብ ወለዶ እንዳተሰጋገረን ነፍስ ወከፍ ወለዶን መድረኽን ናቱ ጅግንነትን ኣሰርን እንዳገደፈ ዝመፀ እዩ ኣብ ነፍስ ወከፍ መድረኽ ታሪኽናን ጸለውትን መራሕትን ሓርበኛታት ነይሮም ሞዮም እዞም ሓርበኛታት መራሕቲ ናይቲ እኩብ ሓፋሽ ኮይኖም ናይ ሙሉእ ሓፋሽ መኸተን ድምጽ እንዳኣምበር ንሓደ ከባቢ ናይ ሓደ ጸግዕና ይነበሩን ናይ እኩብ ሓፋሽ ኤርትራ እዮም ጅግንነቶም ድማ ኩርዓት ናይ ሙሉእ ህዝቢ ኤርትራ እዮም ውሕዳት ካብቶም ብዙሓት ኣብነት ጥራይ ራእሲ ወልደ ሚካኤል ሰሎሞን ዘማት ወዲ እኮት ደጊያት ካፍል ዓሊ መሐመድ ዑስማን ሰባረ ናኹራ ደጊያት ኣብራ ሃይሉ ደጊያት ማሕራይ ከንቲባ ሐመድ ደጊያት ባታ ሓጎስ ሼኽ ኢብራሂም ሱልጣን አቦና ወልደ አብ ወልደ ማርያም አቦና አብደልቃድር ከቢረ አቦና ራእሲ ተሰማ አስመሮም አቦና ዑመር ሐኪቶ አቦና መሐመድ ስዒድ ናውድ ዑስማን ሳልሕ ሳበ እድሪስ መሐመድ አድም እድሪስ ዑስማን ግላውዲዮስ حمد إدريس عواته رمضان محمد نور بريزيدنت إسياس أفوركن ألاف بصوتهم تركم عتر أكوب دمر نايمول حفاش مخته حزب إرترا والقوي وانا يبولون وانو حفاش حزب إرترا ترايو منشي سايمون تخلصنبت قتيلون كبراتن كبرانن تخاتلتي فلفل تي في نابحنتي ازيا اقداسيت زخونت مدب كبلوكم ابزي امو حنساب هاجر مفتارن هاجر منطارنسي حددو يمسلنا كدغما هاجر مفتارن هاجر منطارنسي حددو يمسلنا ኣብ ሓደ ኣጋጣሚ ጀነራል ስብሓት ኤፍሬም ኤርትራ ኣብ 1991 ናጽነት ያረኺባ እንተኾነ ከም ዝኾነት ካልእ ሉኡላዊት ሃገር ኣብ ዓለም ለኻዊ መድረኽ ብማዕረ ክትቀንዕ ጌና ክትሓልፎ ዘለዋ ከቢድ ጉዕዞ ኣለዋ ዝብል ከቢድ ፍልስፍናዊ ስነ ሞጎት ሂቡ እንተኾነ ኣብቲ እዋንቲ ብዙሓት ሰባት ነዛ ዓባይ ፍልስፍናዊት ስነ ሞጎት ጀነራል ስብሓት ኤፍሬም ብፍጹም ክወሕጥዋ ኣይከኣሉን እቲ ምኽንያት ቀሊል እዩ እታ ሞጎት ትንቢታዊት ስነ ሞጎት እያ ነይራ እንታይ ንምባል እዩ ኣብቲ ኤርትራ ክትሓልፎ ዝተገደደት ከቢድና ህላዊ ህሞት ተቐሚጥካ ኤርትራ ጌና ከም ሃገር ክትበጽሖ ዘለዋ ብርኪ ብሕጂ ክብጽሕ ምባል ናይ ገዛእ ርእሱ ፍልስፍናዊ ትራኺ ዘበግስ ዘካታ ኣይነበረን ሃገርና ኤርትራ ኣብ 1991 ናጽነት ረኺባዶ ናጽነት ማለት እንታይ ማለት እዩ ባንዴራኻ ኣብ ሕቡራት ሃገራት ስለ ዘንበልበለት ናጽነት ረኺብካ የብለካዶ እትሕቶ ኣዝዩ ኣዋጣሪ እቲ ምንታይ ጨርቂ ሂብካዮም ጨርቅኻ ማዕሪኦም ዝስቕሉ ግን ድማ ተጠውዮም ጨርቅኻ ዘደርቢዩኻ እንተ ኮይኖም ናጻን ልኡላውን ክትብል ምደፈርካዶ ዳርጋ መብዛሕትአን ሃገራት ኣፍሪቃ ናጽነት ከም ዘለወን እየን ዝምድራ ግን ከናጻ ዝኾነት ሃገር ኣፍሪቃ ርኢና ንፈልጥ ዶ ሶማል ኮንጎ ደቡብ ሱዳን ወዘተረፈ ናጻ ሃገራት ደን ዝበሃላ እቲ ስነ ሞጎት ሓንቲ ሃገር ምስ ከምኣ ዝኣመሰላ ካልኦት ሃገራት ማዕርነት ክትፈጥር ማዕረ እተን ገዚፍ ኣተሓሳስባ ዝሓዘ ሃገራት ብገዚፍ ኣተሓሳስባ ክትገጥመን እትግደደሉ ዓለሚና ዘሎና ዝብል እዩ ርዲእትና ንጹር ክኸውን ኤርትራ ሃገር ምዃና ብቕልጽማን ብኣተሓሳስባን ክትእምን ኣለዋ ዝብል ስነ ሞጎት ጀነራል ስብሓት ኤፍሬም ሎሚ ልዕሊ ዝኾነ እዋን ንጹር ኮይኑ ንረኽቦ ተመክሮ ናይ ዝሓለፈ 20 ዓመታት ምልሲልና ምስ እንምልከት ኤርትራ ከም ዝኾነት ሃገር ማዕርነታ ንምርግጋጽ ሕውስ ዋስልትያ ተጠቂማ ሓያል ቅልጽም ሓያል ስነ ሓሳብ ኤርትራ ታያሉ ጀካም በጣ በዚህ አጽም ኤርትራ ሓንቲ ከም ዘይብሉ ወሲትካ ምዝራብ ልሙድ እዩ ፖለቲካና ኢትዮጵያ ሓይሉ ኣው ይነሩ በተቃለከ ከምዘና ባጊዕ ሰዓር ጥራሕ ድፈልጥ ናይ ላዕሊ ናይ ታሕቲ ደይፈልጥ ናይ የማን ናይ ጸጋም ሸዋ ዳ ለምለም እንዲዩ ሸዋ ስለምለም ኮይ ዓድና ዳ ምስኪና ታያሉ ዓድና ባ በንጻሪ ኤርትራ ደሎ ጸጋ ድዋሓደ ሰብ ኣሎ ካብ ዓቕሙ ላዕልኻ ጸጋታት ኣሎ ካብ ሰብ ጀሚርካ ትጸንዕ ሰብ ሓደ ንዕስራ ሰብ ድዋጋእ ሰብ ኣብ ዝኾነ ቤት ትምህርቲ ኣትዩ ቀዳማይ ክወፅእ ኤርትራዊ ንቡር እዩ ደቡብ ኣፍሪቃ ስደዶ ካልእ ስደዶ እንታይ ሓድሽ ነገር ኮይኑ ዳዝዳ ብሓፂርን ሓፈሻውን ኣቀራርባ ሃገራዊ መንነትና ከመይ እንታይ ይመስል
100 ዓመት ገበርና ስለዝኾንና ስገለ ክንዛረብ ንኽእልና ክንዕቅን ንኽእልና እንታይ ንመስል ንሕና ከም ሃገር 100 ዓመት ጌርና ዘለና እንታይ ንመስል ሓቂ ህዝቢ ኤርትራ ከም መንነት ማለት ኣብ ባህሩን ኣብ ሞራሉን ሓደ ዓብን ለባምን ጽኑዕን ጻዕረኛን ሓድነት እምነት ዲሲፕሊን ዝኮስኮሰ ለኩሉ ድማ ሓያልን ዘይሰዓርን ህዝቢ ምዃኑ ንዓለም እናተነፀረሉ መፂሎ ከምኡ ኣይፈልጥዎን እዮም ኣይርድእዎን እዮም ድሕር ደኣ መዓልቲ ሰማዕታት ኮይኑ ኩላትና ኣብ ፅርግያ ወፂና ሸማሒትና ገገዛና ዝሰርቀና የለና ኣይንፈርሕና ኣብ ካልእ ሃገር ኩሉ እንተወፂኡ ምስራቅ ቀዳማይ ድመፅኡ ከይወፃእካ ከማ ለይቲ መፂኦም ክሰርቁኻስ ንቡር እዩ ኣብዚ ኩሉ ሰብ ሽማዕ ሒዙ ወፂኡ ከሎ ብድሕሪት ገዛውቱ ጥርሒሰርቕ የለን ነዚታት እዮም ክርእዩ ዝውዕሉ እቶም ወፃእተኛካ ከመይ ልመፂ እዚ ከመይ ኮይኑ ልቢ ደሎ ከዓ ነዚታት ይድርኢ ነቲ ላዕሊ ላዕሊ ዘሎ ኣይትርኢና ነቲ ትሕቲኡ ዘሎ ኢኻ ከም መንነት ባህሩ ኣብ ሞራሉ ሓደ ዓብን ለባምን ጽኑዕ ጻዕረኛ ሓድነት እምነት ዲሲፕሊን ዝኮስኮሰ ልዕሊ ኩሉ ድማ ሓያልን ዘይሰዓር ምዃኑ እዩ ካብ 1991 ክሳብ 2017 ኤርትራ ግዛኣታዊ ሓድነታ ከየድፈረት ደው ምባላ ንመላእ ዓለም ከቢድ መልእኽትያ ሰዲዳ ኣብ 2020 ድማ ስነ ሓሳባዊ ፍልስፍናኣ ንምክልኻል ኪኖ ዶባት ክትምጠጥ ከም እትኽእል ደጊማ ኣረጋጊጻትሎም እዚ እምበኣር ሃገር ምፍጣርን ሃገር ምንጣርን ክልተ ዝተፈላለየ ቃልሲ ናብ ዝብል ሞጎትዩ ዝወስደና ኣብ መደምደምታ ብዓይንና ገዲፍና ብኣእምሮና ምርኣይ ምስ እንጅምር ኣብዚ እዋን እዚ ኤርትራ ክብረታ መሊሳ ጥራይ ዘይኮነት ስነ ሓሳባ እውን ኣበሪኻቶን ኣስፊሓቶን ትርከብ ኣይከሰርናን ትርጉም ረቢሕና ወፂና ኢትዮጵያ ህዝብ ሆይ ይህን የባህር መውጫ ነገር አደራ ችላ አትበሉት የመከራ ቀን ነው ጥቅሙን የምታውቁት በጅቡቲ በኩል ብቻ ነበር የምንጠቀመው መድፎቻችን እንዳይገቡ ጠላቶቻችን ፈተና ጣሉ የባህር በር ቢኖረን ኖሮ ይሄ ሁሉ መከራ አይከሰትብንም ነበር አፄ ምኒልክ ለባም እዮም ዝበሃሉ ከምቲ ኩላትና ንፈልጦ አፄ ምኒልክ ከምዚ ገይሮም አፄ ምኒልክ ቤት ትምህርቲ ከፊቶም ምኒልክ ትምህርቲ ቤት ዝበሃል ካብ ተቐድም ዝመፅኡ አፄ ምኒልክ ማኪና ምፅኦም ነይሮም ፅርግያ ሰሪሖም ነይሮም ኩሉ እዚ ምኒልክ እዚ ሓደ ምስኪን እዩ ኣብዚ ኣላ ቀይሕ ባሕሪ መዓሲ ስዌዝ ተኸፊቱ 1800 سانشاء دي تخفيتو هسه من السويس كم تخفتو وانا يفولتني ما بهم تقدر نيرم ندوب هذا غدانا ينورم مبزحته زبال ارسد بحال دلو غومغوفا بحال دلو كدان يقولون صحيح خدان يقولون كدان دي يقولوا ساب كثير نحيل كان كخسل ابز مريزي خطخيد ابز الغومغوفا بي ابز خطخيد اكشان فوتوم انچيت تقمطو ابو زنوم قديدوم ابز غفي انچيت تغبرو كدان دي يقولون تقمطو صحيح أبز غومغوفاتات زغونه صحدها فولي ነገር ክርእስ ለዘደሊ ክራባታ ዘሎ ወዓዶም ብዙሕ ኣሎ እዞም ክዳን ደይብሎም ከከት ካሰል ተደሊኻ ኣብ ፓርክ ዘሎ ኣብዚ ኣልጎምጎፋይ ሃፀይ ምኒልክ ቀይሕ ባሕሪ ኸይዶም ኣብ ደገ ክንብሕዝ በዛ ጅቡቲ ዲያ በዛ ኤርትራ ኣብዮም ተቐድነ ነው ሃፀይ ምኒልክ ኣብዞም ክዳን ደይብሎም ክዳን የብሎም ገለ ይብሎም እዮም ግን ሃፀይ ምኒልክ ለባም እዮም ዝበሃሉ 1869 ናፃ ዝወፀ ዝተኸፍተ كناسوز هسه من اللي كان حردا كساعشين جعت ميتين 16 صنيحن كوينهم بهوتهم تواغاي كان حد نيرم ونزغل وتازحيزم هسه من اللي كميلا تفياتهم بحر محز አበለው ሲኦም እንታይ ብዛዕባ እንታይ ዘርቡ ደሎ እዚ ኢትዮጵያ በፖለቲካን በፕሮፓጋንዳን ቮልት ኸሊ ኢትዮጵያ በግብር በሐቂ ኣብ ታሪኽና ተቆንታይ መስል ሒዝካ ከምዚ ናይ ሃፀይ ምኒልክ ለባም ባህሉ ከምዚ ባህሉ ለባም ተደኾኑ ዞም ሰውዮም እዚ ችግር ናይ ሃገር ቀደም ፈቲሖም ኸዱ ኣብ ደገ ናይ ባሕሪ ጎረረናዩ ማዓንጣናዩ ካብዚ ከዓ ወደባት ኤርትራ ከይከፈለት ያትሓልፎ ነይራ ከምድላይ ኣብ ባፅዕድያ ብዓሰብ ሰላም ደሎ ከምዚ ናይ ጅቡቲ 10 ሰዓት ቦምባ እንዳተሃረምካ ትኸዱ سبكو ساقمكو تماثل يرئيكو نقوى مروكبو يتأيبتو هبو لمنزل حضر جدبو سما شيكا برسلي مرعبا ماشر حتى بحشمته
كل فجر طبعا قبال قبايد أبو لقى الشايلة حاد سلف دقيق معي سواحلي تركبت وبقل نقفة نقفة وعدت أمر وقبال حاضر عمال الزبور يزعل صورة وحكي حاضر عمال الصبور يزعل صورة وحكي الليلة بلد برا وتاريخ ديوان الباقي ورار درب ورارا تتكبر تحاكي الليلة بلد برا تاريخ ديوان الباقي أنت برد اندر علينا رولا حبا وشكي يتعلم بوحدة لا مصلاب وبالزرقي صلب دقيق عاي سواحلي تركبت بقل نقفة نقفة عدت أمر كساب بخلق فيديو زملسكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ورقت وهد قنيت نهاجراو خبرات زلالماو زخرن سماعتاتنا وترو عوتنا حفاش فلفل تي في